اے وہدا مئے ہمراہ داری کنگے بلوچی زانتکار احمد اقبال بلوچ صاحب۔ جی واجہ، باز باز منتوار مارا جوائن کنگے واسطہ۔ واجہ، پروفیسر اختر بلوچ جو ہستے مروچی، بژنے گپے کہ آئی دنیا فانی ءَ چہ رخصت بیتا۔ واجہ، تو پروفیسر اختر بلوچ صاحب ءِ تعلیمی کردار ءَ چو چارے؟ مروچی باز دل پدردیں گپے، ما بالکل امید نہ داشتہ کہ ڈاکٹر صاحب چو مارا یلدا روت۔ پچا ڈاکٹر صاحب جو ہستے یک صحت مندیں اور فٹ مردما اور ہر وقتا تو بگوش کہ وتی زند ءِ توکا، بود باش ءِ توکا ایکٹیو مردما، ہر پروگرام ءِ توکا، میڈیا ءِ توکا، ہر جاگہ ما دیستا، ایون یونیورسٹی ءِ پروگرام دانی توکا دیستا۔ مارا ہنچو باور ہچ ڈول نہ بیگیں کہ اختر صاحب چہ مارا جدا بوتا یا شتا۔ باقی اختر صاحب وتی وقت ءِ جو ہستے یک مزنیں نامداریں، تعلیمی حوالے چے اور سوشل سرکل حوالے چے باز نامدار بوتا اور خصوصاً تعلیم پڑا اور تعلیم پڑے تا بھی خصوصاً جو بلوچ مہلوک بوتا، آئی گوما آئی نزدیکی، آئی دوستی اور آئینا علم کپا آرگ اور مختلف پروگرامانی توکا ما دیستا کہ آ جو ہستے ہر وقتا یکے جہد کتا کہ چو پیم تعلیم بہتر بہ بی، مئی نوجوانانی توکا آ علم و زانت پڑا جو ہستے دیما بروا۔ تو ایشی ڈاکٹر صاحب ءِ باز مزنیں کردار ہے۔ بے نظیر یونیورسٹی ءَ مدام ما شتگیں تو مئی ملاقات بوتگا، مارا یہ ہوسٹ بھی کتگا اور پروگرامانی توکا بھی اور انچو یہ دفتر بھی۔ تو ہر وقت مارا انچو محسوس بوتا کہ مئی راج تا یک باز جوانیں تعلیم یافتہ، سمجھدار اور معاملہ فہم مخلوق مردم مارا ہستے کہ مارا جو ہستے نا سر سوچ کنتے۔ تو باز دل پدرد بوتا آئی روگ ءَ چے۔ چونائی آئی کرد جو ہستے ہمیشہ مردمان یاد بی۔ اے تو جان ہر ایک یل دئیگ ءَ روگی، بلے آ یک چاگرد ءِ توکا، خصوصاً بلوچ چاگرد ءِ توکا آ نمیران ایں۔ جی۔ باز باز منتوار واجہ۔